Un autre exemple. Regardez. Nos amis construisent une maison. Donc, sujet, verbe, complément. Sujet là, fait le pluriel. Nos amis construisent, ENT, une maison. Regardez. جبنا le complément d'objet. Une maison est construite par nos amis. Donc, شوف كيفاش بدلنا. هنا le verbe راه عندنا في البريزون. درنا être في البريزون مع il parce que عندنا une maison construite par nos amis. Donc, هذه هي. كاينه un cas exceptionnel qui يكون عندنا هنا le on. Regardez. On a fabriqué des tables en bois. Donc, qu'est-ce qu'on fait? Donc, le sujet, c'est on. On. Donc, le on, c'est un pronom indéfini. ماناش عارفين شكون هو. Donc, كي نقلبو غادي نديرو des tables en bois. Le verbe هنا فاش راه عندنا في الباسي composé. À fabriquer. Donc, هنا عندنا pluriel des tables. Qu'est-ce qu'on va faire? On été. Le verbe شنو هو? fabriquer. Fabriquer. هنا غادي تقولوا لي وين راها par ما تكونش. علاش؟ باسكو هنا عندنا اون. اسكو نقولوا par on؟ شكون هما هادو اون؟ علاه نسمو برونو انديفيني. دونك كي يكون عندك لا فراز فيها لو اون ما نديروش باغ اون، غادي نديرو غير لا ترانسفورماسيون. هنا فراز كوريكت. دي طابل اون بوا اون تيتي فابريكي. لو سونس اي كومبليت تاع لا فراز. كاين حاجه اخرى كي يعطيك اون فراز باغ اكزومبل كيما هكا دي بوا اون تيتي فابريكي، هنا راها في الباسيف. يقول لك فيت لا ترانسفورم، يقول لك باغ اكزومبل كومونسي، يقول لك باغ اكزومبل فيت لا ترانسفورم ou bien transformer la phrase du au voix passive باغ اكزومبل على voix passive. دونك انت غادي تقولها في الباسيف راها في الاكتيف، فاش راها؟ دونك انت ما غاديش تفهم كي دير تعرف بلي لو فيرب راه كي يكون عندك être، يكون عندك être conjugué في الاكتيف بلس لو بارتيسيباس، هنا تعرف بلي راك في الباسيف. كي يكون عندك كيما هكا اي فابريكي، ولا كيما عطيتكم هاد ليكزامبل تاع قبيلاتينا، هنا عندك ديجا هنا عندنا هنا لو سوجي راه وحده، عندنا هنا لو باسي كومبوزي راه وحده. كيما باغ اكزومبل يعطيك هاد لا فراز يقول لك لا فيفا اي فوندي بار بلوزيور، هنا تفهم بلي غادي تعاود دير لها لا ترانسفورماسيون في الاكتيف. دونك هنا توجور لو طون دو باسي معناتها هنا راه عندنا اتر راه كونجوغي في كال طون، في نيبورت كال طون بلوس لو بارتيسيباسي. كاين ان اوتر كا، كاين نعطيكم ان اوتر اكزامبل. باغ اكزومبل اون مانج لا بوم. لا بوم اي مانجي، ما نجموش نقولوا باغ اون، سي فو. كاين ان كا اكسبسيونيل ou bien une remarque. La voix passive ou la voix active، la voix passive نديروها غير مع le complément d'objet direct. Ça veut dire la phrase qui contient un complément d'objet direct. La phrase qui contient un complément d'objet indirect. ما نجموش نديروا لها لا ترانسفورماسيون في لا فوا باسيف، امبوسيبل. نعطيكم ان اكزامبل هنا. بيير بونسي ديجا عندنا دونك هنا كي يكون عندك يكون عندك دو مور الفيرب، يكون عندك سون، هادو اللي بيهم هاد les marques اللي بيهم نعرفوا le complément d'objet indirect. Donc regardez, Pierre pensait à son inscription à la faculté de médecine. Donc phrase intransitive. intransitive واش معناتها intransitive؟ ما نقدروش نحولوها للباسيف باسكو علاش عندنا complément d'objet indirect، ما عندناش complément d'objet direct. دونك هذه انا عطيتها لكم جوست اون ريمارك باسكو ما غاديش يعطوكم حاجه كيما هذه، غادي يعطوكم اللي ديروها لا ترانسفورماسيون. دونك هنا اللي تحجزوا رواحكم في لو فيرب ولا تحجزوا رواحكم في لا كونجوغيزون. غادي نبعث لكم ليكزارسيس باش تديروا لابليكاسيون عليه، وتماكينه غادي تعرفوا الحاجه اللي ما فهمتوهاش وخبروني.